السلام علیکم خان، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اچھا خان، اڄ انشاءاللہ ساݙے کنے بارش دا امکان ہے، اور اے جیڑھا چھوٹا ݙیہدے پئے وے، اے میݙا یار وی ہے اور میکوں تنگ وی کیتی رہندے۔ اڄ میݙے یار جی دی امی جان ایکوں دودھ نہیں پلاوݨی، تے میݙے یار جی آکھے، توں میݙی امی جان کوں نہیں گھن آندا، تے میں وینداں پئی گم تھی ویسیں۔ تے میں آکھیا، نہ نہ یار جی، ایں نہیں کرݨا، توں اگر گم تھی ڳیو تے ساݙے واسطے مشکل بݨ ویسی۔ میݙے یار جی آکھیا، اچھا اے ڳالھ ہے، تے ول میکوں پستے گھن ڄل۔ میں اپݨے یار جی کوں پستے گھدی آیاں، آ کے ایں گروپ دے نال کھڑا ݙتے۔ خان، فی الحال تے الحمدللہ رم جھم لڳی کھڑی ہے۔ اچھا خان، میݙی ایں اکھ اچ ہلکا ہلکا درد محسوس تھیندا پئے، ہوا دے دوران ریت وی اݙ رہی ہے، پتہ کینی اکھ میݙی اچ ریت ڳئی ہے یا ول کوئی ٻیا مسئلہ ہے۔ چلو خیر، اڄ نہیں تاں کل آپے ہی ٹھیک تھی ویسی انشاءاللہ۔ اللہ خیر کرے خان، ݙیہدے پئے وے بارش لہہ ڳئی ہے الحمدللہ، ہݨ پتہ نہیں کیا بݨسی۔ ݙیہدے پئے وے ٻہوں بارش آندی پئی ہے، اللہ خیر کرے۔ اے سارے ٻچے ہن اور کجھ ایں سائیڈ تے اٹھ ودن تھے۔ اے ݙیکھو۔ اچھا خان، الحمدللہ بارش تے آ ڳئی ہے اور فی الحال اساں اپݨے عزبے تے نسے ونڄ سڳدے۔ اڄ دی ویڈیو اتھائیں ختم کریندے پئے ہیں۔ اگر ساݙیاں ویڈیو تساں دوستیں کوں پسند آندے تے ساکوں فالو لازم کریسو۔ اللہ حافظ۔